لێرەوە بە پێویستی ئازانین کە سوپاسی هەریەکە لە کەناڵەکانی ئاسمانی کوبادینان سات بکەین و لەگەڵ سراتی ڤی کە ئەرکیان کێشا بۆ ڕووماڵکردنی ئاهەنگەکەمان زۆر سوپاسیانەکان بە ناوی کۆمیتەی ئامادەکاری جەژنی نەورۆزی هانۆڤەرەوە سوپاس بۆ هەر کوماندووبوونیان سوپاس بۆ کامیرەمانەکانیان کە لە دواوەی کامیرەکانیان ئەرکیان کێشا بۆ ڕووماڵکردنی ئەم ئاهەنگە قەشەنگە و سوپاس بۆ هەموو بەڕێزانێکەوە لە پشتی کامیرەکانەوە هەوڵیان داوە ئەم ئاهەنگە بگوازنەوە بۆ ئەوەی خەڵکی و زۆرترین بینەری هەبی ئەڵمانیا لە باشە ڕێهان و ڤەڕەوەندا کوردی دەست ئاهەنگە نەورۆزێکر یا 2017 وەک بینن هەمی پیرۆزباییە جەژنێ ئێکۆدوتکەن داوا یەکبوونە حزبێت کوردی تکەن نەورۆزەکە خۆش بۆ ملەتێ کورد بینە پێش. وەکمە فەرزانانی کاک عەلی بزانین جەژنا نەورۆزی پیرۆزکەین لێ زۆر سوپاسانەکەم بە بۆنەی جەژنی نەورۆزی 2017ەوە پیرۆزبایی لە گشت شەیدانی کوردستانەکەم پیرۆزبایی لە هەر چوارپارتی کوردستانەکەم هیوادارم نەورۆزی ئەم ساڵمان نەورۆزی سەرکەوتن و سەرفرازی هەموو گەری کورد بێ نەورۆزی پێکهێنانی هەموو حیزبە کوردستانیەکان بێ بۆ ئەوی کوردستانێکی یەکگرتومان هەبێ بۆ ئەوی خەڵکی کورد بە ئازادی بژی زۆر ڕێز و نەوازشمان هەیە بۆ شەهیدان سەری ڕێزمان دانەوێنین پیرۆزبایی لە هەموو گەلی کورد دەکەین هیوادارین ئەم جەژنەش وەکو چۆن جاران بەسەر زۆحاکی خوێن ڕاژە سەرکەوتین ئەم جەژنەشمان جەژنی بەهار و
خوشی و یکگرتوی کرد بید. پیروزی نوروزی هانوور آلمانی و نوروزی هموی پیشمرگی کردستان و هموی پککه هموی امبران و سلام علی امام جلال و هموی مسئولان کردستان و بشی کردستان و سلام علی هموی پیشمرگی و سلام علی همون کاک مسعود و لکاک مام جلال و سربرزن و سلام علی هموی کردستان و پککه و پیشمرگه هموی بران و لامام جلال عمری خواه دیریش بکات و سلام علی کردستان و سلام علی هانوور دجنا همی کردا پیروز دکم ایرو دجنا نوروز ال آلمانیا ال هانووری دجنا کردا تفا پیروز دکن و ل داینگن شهیدا و ل عائلتن شهیدا و ل زاروکن شهیدا پیروز دکن و دجنا گلی کرد پیروز دکن دجنا دایکا پیروز دکم عیدش دایکا شهیدا پیروز دکم و اسلاوا از شینی مش دایکا خورا دیالوگ بگره دجنا کرد همه پیروز به سرکفتن بجوارا دجنا گلی کرد بیستیوکی آدار نوروز همو ملت کرد و کردستان پیروز دکم و بتایبت ملت روش آوا و لخلکن باکر و باشور و الرجلات كردستان لحمو ملت كرد بيروز دكم و لغيري لنسر جيا و لحمو پشمرگين كار دكم لباشور و لباكور حمو درا كار دكم و خبات دكم ججنا دا اكي كرد بيروز دكم ججنا غلي كرد توا بيروز دكم و بجي اكي تيا كرد و سلاف و ججنا دا جي بيروز دكم پیروزبایی که گرم عراسی هر چهارپارچه کردستان کم و پیروزبایی که گرم عراسی دایکی شهیدان و کسوکار کم و پیشمرگ قارم کم پیروزبایی که گرم عراسی کم دوباره پیروز لهمو گلی کرد اوه جشن نوروز لحمو مالباتی شهید لدایکی شهید پیروز دکم تایبتی او دایکی شهید که کرکانیان لسر خاکی شنگال خاکی پیروز بدستی شتکانی اردوغان و شریککانی که لگلایتی شهید بونوا من بجنی خو لبر اوانه دچمینم و من بانگ لهمو کردان دکم لگل پیروز بای ام ججن نوروزا آشتی و آزادی بو توایی گلی کرد و من بانگی لهمو کردان دکم چون هر چهار پارچه کردستان لم نوروزا لگل یک ججن نوروز پیروز دکنوا و لببرایانا لکرکوکو لمخمورو لشنگارو لهمو چپلکانی شر لدجی داعش لدجی تون روکان لیک سنگرا شر دکم هیوی دارم لهر شین کرد آوابی و او چطانی اردوغانی کبردو با شنگال ناوی پیشمرگی لیکردو ناوی پیشمرگ پیروزکان خرادکا با چطانا هیوی دارم آوانا لیه بکشین تاوا سرکفتمو گلی کرد و روی رشی بود دجمنت گلی کرد بجی کرد و کردستان بجی کرد و کردستان Yeah.
همین گله کرد پیروز کن لهر چار پاچه کردستان چل باشور چل باکر چل رجلا چل رجابا بر خدا نا رجابا پیروز کن امیر الهنو بر ولات آلمانی هشی امین دجنا همین گله کرد پیروز کن و هیوی دارم نورز گشو خوش سرمدوار نورز دار کرن بازادی گله کسپاس ام ججنا گله کرد و کردستان لهر چار پاچه کردستان نورز وان پیروز کن و ام هیوی دبن اف نوروز ببن نوروز که آزادی و آشتی جبو گله مای کرد گله بندست به هزار سالان و ام آزادی ها سروک آب و دغازن و سلاف و ریز جبوز ما هم جلال طالبانی و بریز مسعود برزانی و سلاف و ریز چهار پرچه کرد و کردستان و بجی کرد و کردستان بله از بری یکمین سپاسی آود کمی اونها تن نوروزی و نوروزا گله کرد همو پیروز بیل هموی جیهان و چهار پرچه کردستان پیروز کم از گله کیب کیف خوشم پیشی سری ده ام نوروزا ده هزار و حفده گله کردستان کرد و کردستان پیروز دکن Yeah, I'm gonna take you on a trip.